لېكسىيەمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاق 2021-يىل 1-ئاينىڭ 23-كۈنى. نېمە دېدۇق؟ ساھەلەرنى ئېچىۋېتىش قاتارلىقلار. 2020-يىل 12-ئاينىڭ 30-كۈنى كەچتە جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بېيجىڭدا تۇرۇپ، گېرمانىيەنىڭ ۋەزىرى ئانجېلا مېركېل، فرانسىيەنىڭ پىرېزىدېنتى ماكرون، ياۋروپا ئىتتىپاقى دائىمىي كومىتېتىنىڭ رەئىسى چارلىز مايكل، ياۋروپا كومىتېتىنىڭ رەئىسى ئۇرسۇلا ۋان دېر لەيېن قاتارلىق رەھبەرلەر بىلەن ئېكران سۆھبىتى ئۆتكۈزدى. جۇڭگو ياۋروپا ئىتتىپاقى رەھبەرلىرى ياۋروپا جۇڭگو مەبلەغ سېلىش كېلىشىمى سۆھبىتىنى تاماملاشنى ئورتاق ئېلان قىلدى. ئېكران يىغىنىدا رەئىس شى جىنپىڭ مۇنداق دېدى: ئىككى تەرەپ بەلگىلىگەن مۇددەت مۇشۇ يىل ئىچىدە جۇڭگو ياۋروپا مەبلەغ سېلىش كېلىشىم سۆھبىتىنى كۆزلەنگەن نىشان ئىچىدە تاماملاش كېرەك. تەڭپۇڭ بولغان، تەڭپۇڭ ھالەت، يۇقىرى سەۋىيەلىك ئۆزئارا مەنپەئەت يەتكۈزۈپ، ئۆزئارا غەلىبە قىلىدىغان مەبلەغ سېلىش كېلىشىمى. جۇڭگو ياۋروپا ئۆزئارا مەبلەغ سېلىش يوللىرىنى ناھايىتى زور بازار بىلەن ياكى بازار كۈچى بىلەن تەمىنلەيدۇ. بۇ رەئىس شى جىنپىڭنىڭ ۋەدىسى. تىلغا ئېلىشقا ئەرزىيدىغان بىر تەرەپ شۇكى، سۆھبەت بىر مەزگىل كاشىلىغا ئۇچرىدى. غەرب مەتبۇئاتلىرىنىڭ ئاشكارىلىشىغا ئاساسلانغاندا، مۇھىم سەۋەب، كاشىلىغا ئۇچراشنىڭ مۇھىم سەۋەبى، جۇڭگو تەرەپنىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىسىدە يول قويۇشقا ئۇنىمىغانلىقى بۇنىڭ مۇھىم سەۋەبى ئىدى. غەرب لاگېرى جۇڭگودا مەجبۇرلاپ ئەمگەككە سېلىش مەۋجۇت دەپ ئەيىبلىدى. غەرب لاگېرى جۇڭگودا مەجبۇرلاپ ئەمگەككە سېلىش مەۋجۇت دەپ ئەيىبلىدى. جۇڭگو بولسا بۇنى ئىنكار قىلدى. شۇنىڭدىن كېيىن شياڭگاڭ مەتبۇئاتلىرى مۇنداق ئاشكارىلىدى: جۇڭگو ئەمگەك ۋە كىشىلىك ھوقۇق مەسىلىسىدە يول قويدى. دىققەت ۋەتەنداش! مۇشۇ كېلىشىمنى ئىمزالاشتىن بۇرۇن ئەمدى شياڭگاڭ، خوڭكوڭ مەتبۇئاتلىرى نېمە دەيدۇ؟ جۇڭگو كىشىلىك ھوقۇق ۋە ئەمگەك، مەجبۇرىي ئەمگەك مەسىلىسىدە يول قويدى. شۇنىڭدىن كېيىن سۆھبەت ئوڭۇشلۇق ئىلگىرىلىدى. جۇڭگو ياۋروپا مەبلەغ سېلىش كېلىشىمى سۆھبىتى 2020-يىلنىڭ ئاخىرىدا ئوڭۇشلۇق تاماملاندى. ياۋروپا ئىتتىپاقى ئېلان قىلغان كېلىشىمنىڭ تېكىستىدىن قارىغاندا، جۇڭگو تەرەپ ھەقىقەتەن كىشىلىك ھوقۇق مەسىلىسىدە مۇئەييەن ۋەدە بەردى، يول قويدى. جۇڭگو تەرەپ مۇئەييەن دەرىجىدە ۋەدە بەردى، يول قويدى كىشىلىك ھوقۇق مەسىلىسىدە. جۇڭگو ياۋروپا ئىتتىپاقى مەبلەغ سېلىش كېلىشىمى سۆھبىتى ئاخىرلاشتى. لېكىن كېلىشىمگە 2022-يىلى ئىمزا قويىدىغان بولدى. نېمىشقا 2022-يىلى ئىمزا قويىدۇ؟ تەرتىپلەر ۋاقىت تەلەپ قىلغاندىن باشقا، ئەڭ مۇھىمى جۇڭگو ياۋروپا مەبلەغ سېلىش كېلىشىمىدىن ئىبارەت بۇ ئىنتايىن زور ۋەقە پەقەت گېرمانىيە، فرانسىيە ياۋروپا ئىتتىپاقىدا رەئىسلىك ۋەزىپىسىنى ئۆتىگەن چاغدىلا ئاندىن مۇمكىن بولىدۇ. ياۋروپا ئىتتىپاقىدا پەقەت گېرمانىيە، فرانسىيە رەئىسلىك ۋەزىپىسىنى ئۆتىگەن چاغدىلا ئاندىن مۇمكىن بولىدۇ. 2022-يىلنىڭ ئاۋۋالقى يېرىمىدە فرانسىيە ياۋروپا ئىتتىپاقىنىڭ نۆۋەتتىكى رەئىسى بولىدۇ. بۇ قېتىم كېلىشىم سۆھبىتىنىڭ تاماملىنىشى گېرمانىيە ياۋروپا ئىتتىپاقىغا رەئىس بولۇپ تۇرغان چاغدا ئىشقا ئاشۇرۇلدى. تەستىقلاش، كېلىشىمنى تەستىقلاش گېرمانىيە رەئىس بولۇپ تۇرغان چاغدا ئىشقا ئاشتى. ئەمدى ئىمزا قويۇش فرانسىيە نۆۋىتى، رەئىسلىك نۆۋىتى كەلگەندە ئىمزا قويۇلدى. لېكىن ياۋروپا پارلامېنتى جۇڭگونىڭ كىشىلىك ھوقۇق ئەھۋالىدىن يەنىلا رازى ئەمەس. ياۋروپا ئىتتىپاقى 1-ئاينىڭ 21-كۈنى بېيجىڭ دائىرىلىرىنىڭ خوڭكوڭ دېموكراتلىرىنى باستۇرغانلىقىنى ئەيىبلەپ، ياۋروپا ئىتتىپاقىنىڭ باستۇرۇشىغا ئالاقىدار جۇڭگو ئەمەلدارلىرىنى جازالىشىغا ھەيدەكچىلىك قىلدى. ئوخشاشلا ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتى ياۋروپا ئىتتىپاقى بىلەن جۇڭگو 2020-يىلنىڭ ئاخىرىدا ئىمزالىغان جۇڭگو ياۋروپا مەبلەغ سېلىش كېلىشىمىنى تەنقىدلەپ، بۇ كېلىشىم ياۋروپا ئىتتىپاقىنى كىشىلىك ھوقۇق مەسىلىسىدە قاراملىق بىلەن ئىشەنچتىن مەھرۇم قىلىدىغان زور خەتەرگە ئىتتىرىپ قويىدۇ، دېدى. ياۋروپا ئىتتىپاقىنىڭ پارلامېنتى شۇنداق تەنقىد قىلدى، يەنى بۇ كېلىشىمنى.